جت لڪ لڳي جت اک تپن سو ديس مسافر منهنجو ڙي. جت لڪ لڳي جت اک تپن سو ديس مسافر منهنجو ڙي. جت سج ڦلاتي نڪري ٿو ۽ آگ گلاتي نڪري ٿو جت ڏينهن ڪڙائي جيئن ڪڙن سو ديس مسافر منهنجو ڙي. جت لڪ لڳي جت اک تپن سو ديس مسافر منهنجو ڙي. جت ڪاري اس ڪنواٽن تي ۽ ويڙهي چنجي واٽن تي، ٿا واريء جا وسڪار ٿين سو ديس مسافر منهنجو ڙي، جت لڪ لڳي جت اک تپن سو ديس مسافر منهنجو ڙي. جت ماڪڙ ماڪڙ ٻوٽن تي ۽ گرم هوا جي جهوٽن تي، ٿا جهانگيئڙا جهونجار جيئن سو ديس مسافر منهنجو ڙي، جت لڪ لڳي جت اک تپن سو ديس مسافر منهنجو ڙي. جت انڌ اڪس ۾ گهارن ٿا ۽ ٽڙڪي ٽاڻو ٽارين ٿا. جت انڌ اڪس ۾ گهارين ٿا ۽ ٽڙڪي ٽاڻو ٽارين ٿا، جت مينهن ڦڙي جي لاء مرن سو ديس مسافر منهنجو ڙي، جت لڪ لڳي. جت اک تپن سو ديس مسافر منهنجو ڙي. جت ڪيئي صدين سالن کان پولارن کان پاتالن کان ٿا ڏرت اچن ڏهڪاء پون سو ديس مسافر منهنجو ڙي. جت لڪ لڳي جت اک تپن سو ديس مسافر منهنجو ڙي. ڪو سانوڻ نيٺ ته وسڻو آ ۽ گاهه گسن تي گسڻو آ. جت نيٺ ڪڏهن ولهار وسن سو ديس مسافر منهنجو ڙي. جت اک تپن جت لڪ لڳي جت اک تپن سو ديس مسافر منهنجو ڙي. آ آس اها هڪ وار وسن. آ آس اها هڪ وار وسن ۽ جرٿر وير وتار وسن. ۽ بادل برسي بس نه ڪن سو ديس مسافر منهنجو ڙي سو ديس مسافر منهنجو ڙي جت لڪ لڳي جت اک تپن سو ديس مسافر منهنجو ڙي جت لڪ لڳي جت اک تپن سو ديس مسافر منهنجو ڙي.